روج پا رجنی ماہ پدرفشی ہر چیزیں تئی منتوار گوات کے کشی بیگاہاں تئی ملبورانی ٹالی وارت شاہ اکرم جوانی دستوکی کے دیم پا لالے ہلکا مارا دردی یا جنجالی وار دیم پا لالے ہلکا مارا دردی یا جنجالی وار چونکہ کونجاں دور دیاری دوستانی ہے والی وار وہ کیفے کندی لوگ کتا تو کوش زراچہ پیدا کیں اوشا زانا مرچی میگا کترا کترا لالی وار نورچا دوستے مسکین جانا شنزان انتما بانگواہی یقین ساحت کرنی آدھی کم چا کم یک سالی بار وہ کہریں زرانی دنیا ان تو ماغوں بوجی جنزانے مارا دمکان دریائے بس تہنائیں استالی بار وہ ہار بکان تی زلف موسم رنج بپٹی ملگوراں کور گیاباں شوداں کنتنو زیوائیں تی حالی بار روج پا رجنی ماہ پا درفشی ہر چیزیں تی منتوار گوات کے کشی بیگاہاں تی ملبورانی ٹالی بار دیم پا لالے ہلکا مارا دردی یا جنجالی بار